klik kat dia cik ya apa cik. Klik kat dia perhatikan. Bila kat dia bintu luar perhatikan. غريبي بچي وي اي غريب بچي وي هكذا هيدا هو لايو اجي امبارح هكذا هيدا هو لايو هكذا غاري جو هيدا هو لايو هكذا هيدا هو لايو اجي امبارح سيدو كاري هيدا هو كايو مزرگو کڈھن تھا گاڑی ہکڑی لگائے تو ان جو بو ٹھئی ہوا لگائے تو یہ بھی لگائیں دا سائیڈ کرے تا کہ سائیں بو کھیلا تو ہاں یہ پنج ہمرا دھنا رکھے ما مار جا مهرباني چالا خوش آيو خير باري چالا خوش آيو خير باري سب خير آو تے پو جو رکھنا وہ ختم دیو آن اور مال جلائے تو کھن دو ابا بورا کھن دیو آئے واقعی وہ بیو کی دیا مالا کی دیا آلا صحیح صحیح آو اتا ہکڑے پا دیتا لائے اس ہکڑے پا دیو لائے آسا اتا لائیں سا وہ اتا لائیں آسا کا پو کون آئی آسا گا بھرے گا ہکڑے سکر هكري شاید بھرے ہو یو اجاز هكري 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 جو وارو کل کون آئے ہو بانجی مام پھنے ہو ہاں کل کون گاڑی مچی ان کانٹے تھے هكري گاڑی پاتیا بھی گاڑی پہنیوں تھا یہ دسو اچھی ہوئے گاڑی کانٹے تھے ویسا بسم الله الرحمن الرحيم بھی گاڑی یہاں تھی دیتا ہے مزور اٹھ لہندا مزور لہندا وہ گاڑی یہ وزن تھی نا یہ بھی گاڑی اچھی ہوئی ہے یہ گاڑی اچھی ہوئی ہے لایا مزور لا دا لا گھنا وزن جو 88 لا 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 88 ٹھیک ہے ہلو سر کے جو لائے گاڑی ہلو سر لائنز لا لا او ہلو نیکڑی گاڑی تھی گنڈو ہاں ہاں چلو چلو
هذا مزور له لا هي مزور له لا اكڑے پانی فرق دیوا ماشاءاللہ ماشاءاللہ صحیح وہ 88 دی ہے انہاں نے دی ٹھیک ہے مہربانی لو صاحب لائنز اچھا تے خاص ہے ترا والا ہلو ہلو چڑھو चलो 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 हेलो नई गाड़ी की हुई वाला नई गाड़ी फेर सा भजन जवान कांटे को लई